Bonjour, troisième préparatoire. On va commencer à terminer unité 5, les sujets et test 1. تيست 1 سنة تالتة إعدادي إن شاء الله هنبتدي هنخلص مع بعض ونخلص مع بعض الوحدة الخامسة. هناخد في الفيديو ده السوجي المواضيع اللي عندنا وكمان هنحل أسئلة تيست 1. صف صديق لك بيجيلك يقولك décris ton ami، اوصف صديقك. نقول علي ايه mon ami، علي يكون صديقي. il est jeune، هو شاب أو صغير. il a 14 ans، هو عنده 14 سنة. son visage est rond، ووجهه دائري. il a les cheveux courts، وشعره قصير. il a un petit nez et une petite bouche، لديه أنف صغيرة وفم صغير. ses yeux sont grands، عيونه كبيرة. il n'a pas de moustache، ما عندوش شنب. il aime le football et la musique، ويحب كرة القدم والموسيقى. il veut être médecin comme son père، يريد أن يصبح طبيب كوالده. ده كان أول موضوع. تاني موضوع تضع صديقك الفرنسي لقضاء أسبوعين في مصر. بيقولك tu invites ton ami français à passer 2 semaines en Égypte. اوكي، قدامنا ده lettre مكتوب فيه لو كير القاهرة لو 25 فبراير 25 فبراير 2011. cher ami عزيز صديقتي العزيزة. je suis content de t'écrire cette lettre، أنا سعيد لكتابة هذا الخطاب. je t'invite à passer 2 semaines en Égypte، بدعوك لقضاء أسبوعين في مصر. tu seras très content، هتبقى سعيد جدا. ici il fait très beau، هنا الجو جميل جدا. tu peux visiter la citadelle، les musées et les pyramides، تستطيع أن تزور القلعة والمتاحف والأهرامات. tu peux acheter beaucoup de souvenirs de خان الخليلي، وتشتري كثير من الهدايا التذكارية من خان الخليلي. tu peux visiter l'Aqsa et أسوان، تستطيع أن تزور الأقصر وأسوان. là tu verras les monuments، وهناك سوف ترى الآثار. je t'attends، بنتظرك. à bientôt ton ami، في القريب العاجل. وامضي صديقك. اوكي، دي كانت السوجي الموجودة في unité 5. lis le texte puis réponds aux questions. اقرأ النص ثم أجب عن الأسئلة. فريدة ما كوبين، فريدة زميلتي. à 14 ans، عندها 14 سنة. elle parle l'anglais et le français، تتحدث الإنجليزية والفرنسية. elle est très gentille، لطيفة جدا. tout le monde l'aime، كل الناس تحبها. elle est brune، هي تكون سمراء، بشرتها سمراء. ses cheveux sont noirs، وشعرها أسود. et court، وقصير. elle est petite et un peu grosse، هي صغيرة وقليل وضخمة بشكل قليل شوية، أو زي تخينة سنة أو سمينة سنة. أوكي، réponds par des mots près du texte، أجب بكلمات مأخوذة من النص. 1. de qui parle-t-on، نتكلم عن مين؟ on parle de فريدة، نتكلم عن فريدة. 2. comment-elle، هي عاملة ازاي؟ هنقول آخر جملة elle est petite et un peu grosse. اوكي، quel âge a-t-elle؟ تروى quel âge a-t-elle؟ elle a 14 ans، عندها 14 سنة. quelle langue parle-t-elle؟ بتتكلم كام لغة؟ أو ايه اللغة، أسف، ايه اللغات اللي بتكلمها؟ هنقول elle parle l'anglais et le français. 5. de quelle couleur sont ses cheveux؟ شعرها لونه ايه؟ نقول noir، ils sont noirs. اوكي، كده احنا خلصنا أسئلة
مؤقتة. B. Où vas-tu pour؟ أين تذهب لكي؟ Visiter un ami malade. نزور صديق مريض. يبقى طبعا à l'hôpital. 2. Voir un film. نرى فيلم. Au cinéma. 3. Prendre le train. À la gare. Acheter des médicaments. نشتري أدوية. À la pharmacie. Prendre un repas. Au restaurant. prendre un repas يعني نتناول وجبة. يبقى au restaurant. Et 2. Complète en utilisant les verbes au conditionnel présent. أكمل باستخدام أفعال في المضارع الشرطي. Si j'avais le temps لو عندي وقت هقول j'irai à l'opéra. هذهب إلى الأوبرا. هصرف verbe aller ازاي؟ يجي verbe aller في الفيتشر سامبل اللي هو ir وهضيف عليه الترميزون بتاعت الامبارفي اللي هي مع جو AIS يبقى irai. 2. Si tu allais en France tu vois. لو رحت فرنسا كنت رحت فرنسا هتشوف كنت هتشوف ايه؟ voir هتبقى في future example VER ver هنضيف عليه نهاية الامبارفي مع tu AS verrai la tour Eiffel مثلا كنت هتشوف برج ايفل. 3. je achetais si j'étais riche. لو كنت غني كنت هشتري. acheter هيفضل زي ما هو هنضيف عليه نهاية الامبارفي AES. j'achèterais un château si j'étais riche. لو كنت هشتري قصر لو كنت غني. اوكي. choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. 1. c'est le sport نقط مبلي. يبقى هنا كو أو كي عايز استخدم ضمير وصل معنى الذي أو التي. بقول هذه الرياضة التي تعجبني يبقى qui me plaît. 2. je voudrais les du ولا دولا ولا دو الأبوستروف les لبن هياخد الارتيكل كونتراكتي du عشان هو مذكر. 3. mon habit care. care تاخد ايه؟ قلنا care هي هتاخد او هي وفيوم سيناء. اما اي مدينة هتاخد 4. لوبير لي نقط جورنال. الأب يقرأ جريدته. جورنال ماسكولين هياخد son journal. D'accord. Complète. Le frère de la mère c'est نقط. أخو الأم مين؟ هنقول l'oncle. Le père du père أب هنقول c'est le grand-père الجد. اوكي. يبقى هنا دي كان بيفكرنا بأفراد العائلة. لا فامي عندنا le grand-père الجد la grand-mère جدة le père الأب la mère الأم l'oncle العم la tante العمة أو الخال أو الخالة le frère الأخ la sœur الأخت le cousin ابن العم أو ابن الخال la cousine بنت العم أو بنت الخال le fils الابن la fille الابنة. Ok. Merci. Troisième préparatoire et au revoir.